عسلامة ومرحبا بكم الناس الكل في ريوسي اون باك. درس تاع اليوم هو نوسيون دو بولينوم جماعة دوزيام اني سيونس. دونك ليدي نتاعنا باش نبداو بال نعملو خلاصة صغرونة اللي هي تحكي على سكوندريون. نحكيو على بولينوم ناخذ اف دو اكس ايتيغال باغ اكزومبل خديت واحد قديمة تاع اكس كاري موان دوز اكس موان كاتر. دونك هنا نحبو نشوفو لي غاسين تاع الفونكسيون هذي. دونك هنا قلنا قبل نعملو دلتا اللي هي باش تكون بي او كاري موان 4 اسي. دونك شكون هي ا شكون هي بي شكون هي سي. ديما اشاك فوا تبدا قدام هم الكل. دونك هذا هي ا هذا هي بي وهذا هي سي. دونك شنو باش نعمل بي او كاري اللي هي موان 2 او كاري اللي هي 4 موان 4 اسي اللي هي ا سي. دونك 1 فوا موان 4 دونك بلوس 4 هنا زاد. دونك هنا باش تجيني 4 بلوس 16 اللي هي 20. توا نعمل توا هنا نشوفو x1 و x2. x1 قلنا اللي هي موان b بلوس راسين دو دلتا سور دو زا. وهنا موان b موان راسين دو دلتا سور دو زا. بارفي. دونك كي نجي نعوض لهنا موان b دونك موان موان 2 اللي هي 2 بلوس راسين دو 20. ولكن نحب نحسبو راسين دو 20 قداش هي. نعملو هكايا نقسمو على 2 نلقاو 10 نقسمو على 2 نلقاو 5 نقسمو على 5 نلقاو 1. دونك غاسين دو 20 اللي هي متكونة من غاسين دو 2 وغاسين دو 2 وغاسين دو 5. دونك هنا غاسين دو 2 فوا غاسين دو 2 هي 2 دو غاسين دو 5 داكوغ. دونك هنا شقلنا في بلاصة نحطو نخليو غادي غاسين دو 20 من بعد هنا سيغ 2 زا اللي هي سيغ 2 داكوردو. دونك هنا بعد عندي هنا موان 2 فان اللي هي 2 تبقى موان بي موان 2 راسين دو 5 سور 2. وكان نجم نزيد نختصر لهنا نحط 1 موان راسين دو 5. دونك 2 2 2 طيرهم هذايا بالنسبة اكس 2 والاكس 1 كيف كيف تولي 1 بلوس راسين دو 5 داكور. دونك شتقول لي توا هنا الفونكسيون تاعي الفونكسيون هذي اف دو اكس نجم توا بعد ما طلعت لي غاسين تاعها x1 x2 نجم نكتبها في فورمة أخرى نقصرها والا فورمة أخرى كهو اللي هي تقول لي الكا جينيرال يقول لي f دو x هي a من قدام فوا x هذا ديما يقعد في x x هذا ديما في x ديما يقعد x مهموش ونبدلو توا موان x1 فوا x موان x2 داكوغ. دونك هنا الأ نتاعي هي 1 دونك نطيرها ديريكت والاكس نتاعي تبقى اكس. الاكس 1 هي هذه دونك ما ننساوش سيني او موان دونك موانز 1 موان راسين دو 5. وهنا اكس كالعادة فيكس موان اكس 2 اكس 2 نتاعي هي موانز 1 تولي بلوس راسين دو 5 داكوغ. دونك هنا الفكرة نتاعي اللي كي عندي فونكسيون هكا بولينوم اف دو اكس ايكال اكس او كاري موان 2 اكس موان 4 من بعد ما طلعت الاكس 1 والاكس 2 نتاعي نجم نكتبها في الفورمة هذه. توا السؤال نتاعي هو كيفاش نعمل كي تبدا عندي باغ اكزومبل ما عادش اف دو اكس ايكال ا اكس او كاري بلس بي اكس بلس سي. اما نحب ناخذ باغ اكزومبل فونكسيون اخرى كيما هي جي دو اكس ايكال ا اكس او كوب بلس بي اكس او كاري بلس سي اكس بلس دي. اوكي دونك هنا ولات ما عادش اكس او كاري معناها دو كاري نتاعي كبر دونك اكس بيسونس 3. دونك هذا هو السؤال نتاعنا نتاع اليوم نتاع نتاع الفيديو هذايا وشوفوا مع بعضنا شنو تعطينا. دونك هنا نعاود نفسر كل شيء وخذيت باش ناخذ اكزرسيس وفات من الكتاب تاعكم باج 53 اكزرسيس 15. دونك ما تخافوش باش نعاود نكتبوا لهنا اللي ما فوقوش الكتاب. دونك عندي قال لي وين هو سوا اف دو اكس ايتيغال 2 اكس او كوب موان 5 x au carré moins 11 x moins 4 d'accord. Donc on dit q de x est égal q de x est égal de colorant de défaite des 14 0 fille c'est moni je n'ai pas si tawa il y a f de x moins x au cube moins 3x au carré plus 2x
plus 9 au jeu de x et x au cube plus 2x au carré moins x. Allez, soit h tout dans ça, jeu de x et x au cube plus 3x au carré moins x. Allez, t'as h de x et f de x et là g de x. Bien sûr, polynôme, n'est le polynôme, il y a pratiquement avec un polynôme. Donc, quand il y a un haja calculé, f de moins 3. Donc, f de moins 3, il y a un peu de x, il y a moins 3. Donc, il y a moins 3 au cube, moins 3 au carré, plus 2 fois moins 3, plus 9. Donc, il y a un genie. Il y a moins 27, donc toi il est plus 27. Allez, je te crois que moins, la rate est impair. Par contre, il y a toi, positif, la rate est pair. Donc il y a moins 3 fois 9, il y a moins 27, moins 6, plus 3. Il est égal à 3. D'accord. On va dire G de moins 3. Kif kif, bon, c'est pas le G de moins 3. Je n'ai pas G de moins 3, c'est la fonction de heavy. Donc il est à tini. De l'ordre par exemple, d'accord, donc on est moins 3 au cube plus 3 fois moins 3 au carré moins 3 il y a plus 3 kif kif plus 27 ou moins 27 à tinisfer on est à pali 3 taqali en déduire une racine de h h de x, on a heavy, h de x et f de x moins g de x. Donc on a deux points, on a une flèche. Les h de 3, voilà h de moins 3, et f de moins 3 moins g de, voilà, g de moins 3. Et les h de 3 moins 3. 3 moins 3 est égal à 0. D'accord ? Et bien, c'est ça une racine. Je m'en ai une racine, je m'en ai qu'une racine, je m'en ai qu'une racine, x, m'en ai qu'une racine, il y a une racine. Autrement dit, tu as moins 3 heavy. C'est une racine de h, à la khatera, h de moins 3 est égal à 0. Par contre, mais je racine ta f, ou mais je racine ta g, à la khatera, différent de 0, on est qui différent de 0. Ben, tu as l'étape loula, et il y a une racine de ta h. Il y a أول حاجة هذيك دونك اللي هي موان 3 هذيك هي الراسين باهي تو واش قال لي بعد فاكتوريزي h دو x دونك هنا باش نفاكتوريزيها h دو x باش نمشي سي تو لهنا باش نفسخها الكل بعد ما لقيت فونكسيون تاعي هكاكا الوغ دونك نتبعو احنا h دو x ما قلنا f دو x موان h دو x on a f de x moins heavy, donc n'est pas heavy moins heavy, donc j'ai moins 2x au cube heavy et la heavy j'ai moins 6x au carré heavy et la heavy toi les plus donc plus 3x ou heavy et la sphère donc plus 9. D'accord, tout en sachant qu'il y a racine, donc h de x je n'ai que tout à c'est à ou le haja les n'a pas racine heavy de moins 3. Ok, donc on est x moins moins 3, les tartines plus 3, le double comme les moins moins 3. D'accord, on dit que nous avons x moins x1. On va nous puisque tu as un degré l'année, donc je vais faire un ax au carré plus bx plus c. D'accord, donc l'idée est que nous avons heavy fi heavy, heavy fi heavy, heavy fi heavy, on va nous heavy fi heavy, heavy fi heavy. وهذه في هذه دونك اول حاجه باش نعملو باش نعملو ا اكس او كوب بلس بي اكس او كاري بلس سي اكس بعد ناخذ الاحمر البارتي الثانيه بلس 3 ا اكس او كاري بلس 3 بي اكس بلس 3 سي داكور دو دونك تو باش نقارنوها احنا نحطو ساعه ليتاب الجايه نحطو الاكس او كوب مع بعضهم x au cube مع هكا تيغالا ا x au cube تو نحطو x au carré مع بعضهم
ديما نبدل اللون باش نكون واضح اكثر. اكس او كاري هذه وهذه اكس او كاري. دونك هنا عندي 3a بلس b اكس او كاري. دونك اللي من بعده ناخذ هذا باغ اكزومبل، نحطوا لي زيكس مع بعضهم اكس. ديما نمشي ونهبط في الدوغري وفات، نبدا باقوى وحده هي 3 بعد 2 بعد 1 بعد 0. دونك عندي هنا 3b بلس c هذا يحكيو على اكس، وفي الاخر تبقى لي 3c صحيح. دونك هنا توا شنو نعمل؟ كي دبرت انا عندي نحب انا الفكره نتاعي نعوض ال a وال b وال c بالاعداد الصحاح. هذا باش نعمل باغ ايدونتيفيكاسيون. شنو معناه؟ معناه انا عندي الاش نتاعي هذه ولا كيف كيف حتى هذه بالنسبه ليا تسمى اش دو اكس وهذه اش دو اكس. وانا كي نجي نشوف هنا عندي اكس او كوب، وين عندي هنا اكس او كوب؟ هنا عندي اكس او كوب، شنو قدامها؟ قدامها موان 2، وهذه شنو قدامها؟ قدامها ا. دونك باغ ايدونتيفيكاسيون اللي ا ايتيغال موان 2. اول حاجه بارتو زاد هنا كيف كيف. دونك توا بعد ما دبرنا ا نتعداو نشوفوا البي. دونك هنا عندي اكس او كاري وهنا عندي اكس او كاري، شنو قدامها؟ قدامها موان 6. دونك هذا الكل لازم يكون موان 6، معناها 3a بلس b لازم يكون موان 6. وقلنا على a اللي هي اللي هي موان 2، دونك هنا نعوضوها 3 فوا موان 2 هي موان 6 بلس b ايتيغال موان 6. دونك b هنا باش تكون 0 داكوغ. كيف كيف حتى هنا b باش تكون 0. دونك تعالي بارتي اللي تابلين بعدها اللي هي x، نقارنها وين x هنا؟ x هذي. دونك هذايا اللي قدامها هي 3، دونك هذا الكل لازم يكون 3. و بيسك ال ب قلنا ايتيغال ا 0، دونك سي ايتيغال ا 3. على خاطر 3 فوا 0 بلس سي ايتيغال 3، دونك نحيو ب على جنب تقعد لي 3 وحدها. داكوغ. و توا الاخرانيه هذيكا جوست باش نقارنو كان الريزلتا نتاعنا صحيح ولا لا. دونك العدد اللي قدامو حتى شيء اكس ولا وراه حتى شيء اكس اللي هو هذا 9. دونك 3 سي لازم تكون 9 و سي ايفيكتيفمون ايتيغال ا 3. دونك شربحنا هنا اش عملنا؟ دونك هنا الاش دو اكس نتاعنا هذي باش نعاودو نفاكتوريزيوها، فهذا هو الدرس نتاع اليوم. اش دو اكس ما عادش نكتبوها هكايا، باش نكتبوها في الفورمه هذي. دونك بعد ما لقينا الغاسين الاولى 3 ازو اكس بلس 3 فوا ا اللي هي موان 2 اكس كاري بلس ب اللي هي 0، دونك نحيها ديريكتومون، و سي نتاعي اللي هي ايتيغال 3، دونك هنا 3. دونك اوترومون دي هذا الكل ايتيغال هذا الكل. داكوغ. دونك نعمل خلاصه صغرونا هنا اللي هي تقول اللي هي تقول اول حاجه مقبل ما نبداو نعملوا هذايا باغ ايدونتيفيكاسيون، اول حاجه لازم نلقاو الغاسين. هذا هو فات كي ما يقوليش هو كيفاش نلقى الغاسين، انا وحدي نقعد نجرب. نجرب اول حاجه اكس ايكال ايكال 0، اكس ايكال 1، اكس ايكال موانز 1، وماكسيموم ماكسيموم باش تكون اكس ايكال 2 والا اكس ايكال موان 2. هذا ديريكت بالعينين تلقاوها. بعد ما لقيتو هذايا بارتي الثانيه باش نحطو اش دو اكس ايتيغال اكس موان الحاجه اللي لقيتوها لهنا. اوكي باغ اكزومبل لقينا اكس ايكال 2، دونك نفرض لي اكس موان 2. بعد نكتبو الخرافه نتاعنا اللي هي هذي بولينوم دو سكوند دوغري اللي هو ا اكس بلس بي اكس بلس سي، ومن بعد ننشرهم في بعضهم. دونك هذي في هذي، هذي في هذي، وهذي في هذي، انسي دو سويت. ومن بعد نقعد نقارن كيفاش شكون باش تجيني ا قداش، وش قداش باش تجيني بي، وقداش باش تجيني سي. بعد ما لقيت هذاك الكل نعوضهم لهنا نتاعي، والسلام عليكم وفات الحكاية. داكوغ. دونك فوالا، بعد يبقى لي ريزودغ ليكواسيون اف دو اكس ايكال جي دو اكس. كيف كيف نجمو نعملوها بكشي باش فوالا. دونك ما عرفتش تحقو اش دو اكس فوالا بو ريزودغ سيت ايكواسيون. ان فيت هي ليدي نتاعنا شنو ولا معرفتش قالي خليو هذيكا. دونك عندي اف دو اكس ايكال جي دو اكس، اذا يحب نفككها ولا نقلها جو لا ريزودغ جو لا ريزو باردون. بعد نعمل اف دو اكس نجيب جي دو اكس نمشي للاخرى، دونك موان جي دو اكس ايتيغال ا 0، وفات هذايا اش دو اكس. دونك ناخذ هذا الكل ولازمني
j'ai de i, enfin x plus 3 moins x au carré plus 3, laisse-moi dire 0. Donc, soit هذا باش يكون 0 والا هذا باش يكون 0. Donc, كان هذا égal à 0, donc x égal à moins 3, اللي حكينا فيها من الاول. Sinon, راهو هذا لازم يكون 0, donc 2x au, moins 2x au carré plus 3. D'accord? Donc, on est soit نعملو delta, donc delta, il y a trop b au carré moins 4ac, et il y a b au carré, b égal à 0, donc 0, moins 4ac, donc heavy fi heavy. Il y a 7 fois 4, 24, puisque le moins est d'accord. Donc égal à 24. On a la racine de ainsi de suite. Elle a directement pour l'avait égal à 0. Donc dès qu'on a mis à l'autre, moins 2x au carré est égal à moins 3. Nahi moins heda ou le moins heda. On zid dans sa marre la fin. Donc x au carré est égal à 3 demi. Donc x est égal plus ou moins racine de 3 sur 2. Donc on a 4 formes de solutions. On a 3 solutions. Donc il y a l'oula, il y a l'oula, ou il y a ثانية, ou معها ثالثة مرة في ثانية plus, ou في ثالثة moins, ou العكس بالعكس ما يقلقش. باه كي تبدا عندي يبدا عندي بولينوم داكور. دونك عندي بولينوم هكايا تبدا عندي بولينوم f de x est égal à par quand par exemple x puissance 3 plus bx carré plus cx plus d. Donc هذا هي قاش عنده من غاسين ولا قاش عنده من سوليسيون ولا قاش فهم من x1 x2 كل شيء. هذا او ماكسيموم عنده 3. علاش 3؟ على خاطر ديما نقراها اكثر حاجه عنده لهنا. داكور. دونك عندي g de x par exemple est égal à x puissance 7 puis plus 3x au carré ainsi de suite. معناها في الفورم هذيك دونك ax puissance 7 plus b x puissance 6 ainsi de suite. Et au maximum un doux 7. Dis moi à quoi degré fait le polynôme avec. Voilà, et bien la vidéo de l'aujourd'hui, inchallah tkoun ajbatkom ou tkoun wadha surtout fait l'idée par identification khater hadika bach tabakom hatta hakchi lel bac. Bye bye.